Îlâ yevmiddîn. Dersa me Şafiya İbnül Hacib behsa sarf behsa i'lalê. Dibê ve şertu i'lalil eynî ku eynli fêl bê i'lal kirinê fil ismî ismî geyri sülasî vel carî alel fi'lî. Di geyri sülasî û di geyri ew evê Deqekî Seyda. Yani anam ku der dixwînin. İ'lalul vayi vel yawi eyneynin bil hasbi. Wê derê, me wê der xwin. Nawsa. Ku اللغات اللغات في الأجوبة المبنية معناها Seyda me wî nexwend Seyda. ها؟ Me wî nexwend û. إيه دقيقي آه سيدا سيدا Seyda sayfa 362. Hmm. Anne ben de onu 362. Hmm. 362. ben biliyorum. He. Orada orada. Lameyn elif he. İ'lal vavi vel شرط ya'i. إعلال آه تمام شرط إعلال العين في الاسم غير الثلاثي وغير الجاري على الفعل أو ده السيدة تمام Evet Seyda. كلام كذا تمام Ve şertu i'lalil ayni ku eynli fêl bê i'lal kirinê fil ismî geyri sülasî di ismê ne sülasî û vel geyril carî alel fi'lî ê ku ne cariyê li ser fi'lê ye mimma lem yuzker muvafaqatul fi'lî ji mayê ku natiye zikirkirinê tê da muvafaqata wî bi fi'lê re sertê wî çi ye? Sertê ev e. Hareketen ve sükûnen cihet hareke û cihet sükûnetê ve مع مخالفته تذي مخالفته وي ده شرطي بزياد مع مخالفته بزيادة أو بنية مخصوصتين به دقل وشرط إعلال العين في الاسم غير الثلاثي والجاري على الفعل مما لم يذكر شرط وي موافقة الفعل حركة وسكونا مخالفة موافقة فعلي بحركة والسكون ومع المخالفته هذه مخالفته وي اسمي مخالف بج فعلي رب بزيادة أو بنيتين يا بزيادة حرفة يا بزيادة ببناتية ببناء مخالف به أوان هردواجي زيادة وبناء مخصوصتين به خاص بوي اسمي كتي على الكرني فلذلك جبوك الشرط اسم كي علال دبا و ثلاثي با و جارية لسر فعلي با موافقتها فعلي حركة وسكونة مخالفتها بزيادة بنائية وبزيادة بنائية أجبو فيا لو بنيت من البيع أجت لفظ بيعني تشيكي مثل مضربين وكي مضربين وتحلئين تشيكي تحلي مضرب مضرب شيء اسم زمان اسم مكان فلان وتحلئين تشيكي تحلئين أو جي تحلد أو جي قشر لسر وجه الأديم مما يلي شعره وشعر وجه الأديم وواسخ قريجاوي آخر تشتكو قريجا سد تحلي تبي بيجي تشي قلت تبيجي مبيعون مبيعون أصلي مبيعون كسر ثقيلة ما كسر جي حظ كرب مبيع وتبيع تبيعون كسر ثقيلة ما جي حظ كرب تبيع معلا تي بكي وإعلالوي sadece تنقل حركي بكي ببال ما قبل مبيع أو بيع حركي تنقل بكي مبيع حركي دي بي بي مقصود كي دبا مبيع يساكن دبا تبيع حركة يدي بي يساكن دبا دبا تبيع مثل مضربين وتحلئين. Ve misle tadribû tu çêkî qulte tê bêjî tebi'û tê bêjî. Teb yi'û keselyayê seqîle hereka wê dî bayê dibe tebi'û bayê sakin kî dibe tebi'û. Musahahen yanî bê îhtilal. Çimkî ta meftuhe di ewelê fi'lê da eger ku bê elal kirinê ew ê îktîbasayî bi fi'lê çêbibe tebi'un tiştî nakî jê tê ewsa cî da bêlî. Ev ya çû ellamu. Îca me behsa lamilfi'lê bikin. Tuqlebanê elîfen elîf û waw, waw ya qel dibin elîf îza teherreketa wexta ku waw yê herekelî bin ve în fetehe ma qeblehema ma qeblê wan meftuh be waw yê qelba wan dibe bi elîf în lem yekun ba'dehuma mucibun lil fethî eger piştî wan da ê ku fethê bide lazimkirinê tune be dê qelba wawê û yaê eger bi herekelî bin ma qeblê wan meftuh bin dê qelba wawê û yaê bikî bi çi bi elîfê. Örnek wekî çi? Ke xeza xezewe wa muteherrik ma qel meftuh qelb elîf bû xeza. Ve rema remeye ya muteherrik ma qel meftuh qelb elîf bû rema. Ve yeqwa yeqweyu yeqweyu ya muteherrik ma qel meftuh qelb elîf bû yeqwa. Ve yehya yehyeyu ya muteherrik ma qel meftuh qelb elîf bû yehya. Ve asa ve rehen ve asen ve rehen û ew jî asewun e. Asewun. Wa muteherrik ma qel meftuh qelb elîf bû asan iltiqana beyna waw û tenwînê de ma wawê jî hez dikî bû asen. Ve rehen rehan reheyun. Damelyayê seqîle. Yani ya tev sarfa izye ya. He? Ma aynı sarfa izye ya. Bu sarf sarfa yeke sarf aynı siyevduna ma dike de da bigêne hevdu ew. Rast. Reheyun. بخلاف غزوت رميت غزونا رمينا تخشينا تأبينا وغزو ورمي Masdar. Ha. بخلاف vana neka divana da kalba wawi yae divan misal neka فلم يقلب الواو والياء في هذه الأمثلة دي جبوك واوية ساكن قلب وام تشكينابه. نعم. Şimdi غزو غزا. Tabi gaza gazave vam tarma kalbetu kalbeli bu gaza. Ama tari gazava gaza gazava gazevne gazevte. Gazevte. Ya gazevte gazevtu gazevte farkına rama rameytu rameyti rama bana ne kadar kalba vav yayı be elife nabe tabi ku vav makabli vav harekeliye jî kalb nabe çünkü ew eger ku kalba wavê tibkî tê mecbûr tê çi bikî tê mecbûrî nayê kalbkirinê çi demîra merfua muttasil pê ve zelixiye demîra merfua muttasil ma qeblê xwe sakin dixwaze piştî ku ma qeblê wî waw yê sakin e îcabî kalba wê nake. Süleyman Said de ve Evet. haşiye da sayfa çend e? 303 أخي. 303. بله. Tamam. Evet. Oldu ya bu. Ben بله. وغزونا أو جي غزونا رمينا ya رمينا وتخشينا Yalnız takşeyne aslı takşeyne takşeyine تخشين نعم تخشين بله. تخشيين. takşeyne takşeyine إيه تخشيين. قلبت تخشيين. اللام فيها ألفا. Yaptar makal meftukal beli bu takşayne ittikana beyna takşayne ألف وياء. ittikana beyna ألف ye أيضا. elif da meli elif cihaz kir bu takşeyne. عين خوش. بله. Ve tebeyne. Ew jî tebeyineye. Bele. Tebeyne. Yam tane makal meftuh belli bu tebayne. İstikaat mehazif ki bu tebeyne. Aynı. O kadar şeyini. Şimdi ew jî çi ye nabe divanê kada waw yê qelb nabe. Ve gazwin. Gazwin. Yani. Remyin. Remyin. Di gazwin û remyin. أول قبل كاشي- واو يه مكسورة زولا ما قبل واو يه ساكنة لوما. Sakine nek meksure. Ma kable waw yayê sakine cibuk ku sakine waw yê sak ek diminin. Yani kalba wan çêna. نعم. İ'lan na. Ve bi khilafi gazawa madi. Gaza gazawa. Ev yani kajî wawa wî qalba wî tevî ku ma qablî meftuhe jî ti qalba bi elîfê nakî ti qalba bi elîfê bikî ti iltiqabê ti elîfa tesniyê û bide wawa ku qalbe bi elîf ev yek ti hez bikî dibe xeza êtinzanî mifrede tesniye. Ew jî nabe. Aynı iltibas. Yani. Werema weremeya ew jî ya qalba wê bi elîfê nabe. Tevî ku ya meftuh herekeli ma qabl meftuh. Weremeyna نعم. remeyna. وعصواني وعصواني ورحماني. ورحياني. ورميا وعصواني. أو هناك نسخة تنا بله. ها؟ هناك نسخة نينا سيدا بله. بلى سيدا عصواني تبي واو حركة لي ما قبل مفتوح قلبه يبقى لي في نابه رحياني دي سوته قلبه يبقى لي في نابه شما قلب نابه للالتباس في قبل قلبك تحزبك دبا عصان ورحان. إضافة سيدا وإذا وعند الإضافة في الاسم مثلا تبيجي عصا زيد منوز يعني كان مفردة عن تثنية. إذا تبي أليف شيء باش خد أو كده قلت دارة تداني تثنية مفردة جدو نايفة. أثناء إضافة بله. وخشيا أوجي الياوي نايق الكر. تجيلا. بله. وخشيا أوجي نحوه أوجي وكي. غزوة. يخشيا أمره أوجي وكي رميا وغذوايا أوجي ياوي قد نوى بالي. ثم لأنه يخشيا من باب لن يخشيا جباب لن يخشيا يعني معنى كو جباب لن يخشيا أوكي يعني كو يخشيا أو أمر مضارعي مشتق مضارعي يعني مضارعي تشكرني يا چما كتبي لن يخشيا كو چما ويخشى بلا بوتا تخشيا ني daha أكدبو أما لن يخشى شواكد مضارعي دا مضارع فعل أو إذا إعلان تنا ده أمري ودا شنبا ده أمري يعني شو أمر تابعي أوكي تابعي مضارعي ده شنو بده أمري ده شنو مضارعي ده شنو ده بي التباس سوي بمفرد شنبا لأنه من باب دقيق وإخشيا ده شنبا لأنه من باب لن يخشيا وإخشين. تمام. وجبابي إخشيني إخشين. أنا أم بيجن سيدا وخشين نجي أم عطف على السر إخشيا بكن نخوش ترى. وعباري غريبة ما شاء الله. سيدا دبيعة على قولي لن يخشيات بيجي. واه. سد بيجي. أري والله. لأن من باب لن يخشيا ومن باب يخشين. أو نوسط أو نقرة أو شنقرية نقرة. بوخشينا نحو غزواء أيضا في عدم الإعلال يعني من باب لن يخشى بشبيه بذلك أو كيف بيجي عطوة على قول لن يخشى شاربردية الله الله ولا عيبة جرا شو خشينا شو أمر بخويا ما تشحو جيت بيجي من باب إيه أو خو أمر شو لا أمر بيجي أوه نعم يعني تابعة يعني. أو أول سيدا قوي خونا سيدا سيدا أي خوارج أستاذ مجد وي خوارج أو تشبو أنصار نبي أنزل وخشينا يا رجل نحو غزواء أيضا في عدم قلبي أو جي عيني معنا كريا هردجي وكي هبقتنا سيدا هذه خطتنا. أقص وخشى لا يقلب شما مع وجود المقتضي ومع عدم الباسي بجا لشبهه بذلك. لشبهه بذلك. يكون مشابهته هي بلن يخشى بمضارعه. مشابه بويا يعني. بلن يخشى لموافقته له في وجوب فتح اللام وفلان فلان يعني. بخلاف يخشوا ويخشون وإخشى وإخشي وإخشين. دبان كذا شيء دبان كذا قلب هي وحسب هي. سمدي يخشوا تخشون تخشون. كنت تني وامتح المقال مكتوب قلب ليد تخشون تخشون. تأليف حد كي دبا تخشون. تعرف مضادي ضابجي بابا حرف مضادي خيا ساكنة ابتداء بيت كي همزة تني دبا يخشوا. تمأكد بينا ثقيلة كي ما بعد ما قبل النونية مضموم دكي جبك داتي سر حصى وهو جمعي بك دبا يخشون. اخشي اخشين أو جولي أو يخشين وإخشي وإخشي أوجي إخشينية أوجي دويدا تشي حسية قلبية بأليفي ونون تشي حسي واشترى بجم أليف تشي حسي. بله. هذه شو سيدي. بله. وتقلب الواو ياء. بله. واو دبي إذا وقعت مكسورا ما قبلها. وقتك ما قبل واو مكسور به تقلب الواو ياء إذا وقعت مكسورا ما قبل واو أو رابعة يأخذ واو مرتبة شارة فصاعدا. أو جبوي ثالثة جبوي أو ثالثة ويت تقدير كي أكيد. لا أمنا أمنا نفسه. وتقلب الواو ياء إذا وقعت مكسورا ما قبلها ما قبل واو مكسور به أو رابعتان يا وقع برابط مرتبة شارة فصاعدا ولم ينضم ما قبلها ما قبل واو مضموم نيمبه أو قابتشية تقلب الواو ياء. أنا يعني إذا وقعت ثالثة لازم ما قبل مكسور به بلك رابعة وفصاعدا بهم ما قبل مضموم مفتوح به قبل مضموم يتالي تقلب كنشنجي جراند سكون به مفتوح به كدعية أصيب دعوة دعيوة واو واو أوكي واو وقع طرف واقع ما قبل واو مكسورة قلب واو كم بيايد بدعي واو متطرف ما قبل غير مضموم نفسه ما هو تشكيل ما قبل جم مكسور سيد يجي ما قبل غير مضموم جانا تقول يجي ما قبل مكسور قلب بله او ما قبل غير مضموم كم بيشك وقتك رابعة. يعني مثلا إذا كنا رابعة ثالثة بقى عند بين كسر ما قبل لازمه قلب واوي بياي بكسر ما قبل دعيوية راديوية طعم الغازي الغازيوية أغزيتو أغزوتوية تغزيتو تغزوتوية دوانا أنا كتب هذا جي قلب واوي بياي بيا هنجي جي ما قبل مكسورة هنجي جي تفك ما قبل لا مكسورة رابعة فصاعدنا مثلا أغزيت تغزيت يا رابعة فصاعدا ما قبل غير مضمومة قلب ياي بيا واوي بيا بياي. واستغزيت أوجعني أوجعني ويغزياني أو يغزوانية ويرضياني يرضوانية. بنا تبادجي يا رابعة فصاعدا ما قبل غير مضموم قلبنا بياء. بخلاف يدعو ويغزو يدعو يغزو قلبه واوي بياء نابه چونکی ما گفتی شرط واو ثالثة به ما قبل جرم مكسور به إذا ما قبل مضمومة قلب نابه يجي رابعة أما رابعة ما قبل غير مضمومة. Ya ma di vir da ne رابعة. حتى نينا سيدا غين فإنه لم يقلب الواو فيهما ياء وإن كانت رابعة لانضمام ما قبلها. ما قبل مضمومة. وقنية قنية وهو ابن عم دنيا دنيا يا شاذ. Şimdi kınyeten aslı ve kınvetün. Kınvetün. Şimdi divedrane kala kın ve vav saliseye o makablevi tamam mı? Makablevi meksur cinine o kalba vavi biya biya ev yaşaz. وهو ابن عمي دنيا يعني دنيا دنوتيه yani kure apim nezik nezik kure apim ne yani kure api durine kure api nezike evji kalba dünüye kalba ya'i biye. Demek ki ha وقنيتون ودنيا شاذ درديوس أونا هذه شاذ. عبارة أبدا. قنيتون وهو ابن عمي دنيا يعني قنية دنيا هذا شاذ. أي لاصق النسبي أي لاصق النسبي نسب. يعني كما بيقول ما غلط دانيا demek ki çünkü بخلاف يدعو ويغزو أو وقنية بيقول دانيا بشتوي أو نخ شنو çünkü ابن عمي دنيا. مقول قنية مبتدا يا شاذ خبره تمام. أري سيدا شاذ خبره هديه. قبل من. Şimdi divedra hediye da jî واو قلبي بياي وتذيك ما قبل نمكسورة ما قبل نمكسورة جي خات قاطع قلب كرني ود مرتبة سيادة يجي شاص. بله. وطيون قبيلة طيية تقلب الياء قلب ياء في باب رضية وبقية ودعية قلب يتك ألفان لو دبي والله دبي كسري دا وا يا ورا ابيا تشكي زعي قوة اوكي غريبة گرانه همه ایجا تینه چت کن دبي اصلي اراضي ويا اراضي ويا قلبا قبيلة طيه دبي قلبا واوي كن بيائي جبكو رضا سيدا رضا يعني دبي رضا بقى دع دعاء. دبي رضا رضا بقى دعا. لأن الأستاذ قالوا الكسرة قبل الياء فقلبوها فتحة قلبوا الياء ألف. قلبا شوت كن أو يعني كدبي قلبا أو لغة الطياء قلبا ياء قلبا واويت كن بي قلبا ياء كن بواوي قلبا ياء كن ألف سيدا. قلبا ياء واويت كن بأليف قلبا واوي واو بان هل تيجي واوين. فيقولون رضا وبقاء ودعاء. رضا بقاء دعاء. نابن رضي بقيت دعية نابن. دعاء دعاء دبش. وتقلب الواو وتقلب الواو طرفا بعد ضمة في كل متمكن ياءان. تقل كلمة واو طرف بشتي ضمة ده في كل متمكن كل ايكو شخرا يعني مكان دقرة جيد دقرة متمكنة يعني إعراب تلا تنع الحال معربة سيد الله متمكن معربة متمكن برام متمكن معرب يجي متمكن ده معربة ده قلبه واويت كن بياي كنت تقلب الواو طرفا بعد ضمتين بجي بشي ضمة ده بجي تنقلب الضمة إذا كسرت راست ضمة جد بقلب بكسرة كما انقلبت سوى تقلب كرني في الترامي والتجاري. ترامي شو كنت بدي جيت اصلي ترامي ترامي بوتيت ما قلت ترامي تجاري تجاريوية تجاروية تجارو ترامو. نعم سيدا او تشبيه جهات ضمة ثانية كما انقلبت الضمة كسرة في الترامي والتجاري. ترامي والتجاري تمام. ترامي تجاري. أقص. Wê gavê feyasirû min babî qadîn. Wê gavê digere ji babê qadînê yani ku bigere ji babê qadînê wê gavê demek ew herf ew tê serê. Î'lal tê ser wê herfa dawîn ew ê qel hezif dikin û tenwîna wê tenwîna wî dêlin. Mesela misala viya tuqleb bil waw tarafen ba'da dammetin fi kulli mutemekkinin ya en fetenqelibu dammetu kesreten awekî çi edlin. Edlin aslê wê edluun e. Edluun belê. Edluun vezna ebhurun e. Tamam. Tamam. Kulibetil vav ya en edluun. Bu edluyun. Ve kulibetil dammetu kesreten bu edluyun. Dameliya sakine mesih hazif kir. وإلا إعلال قاضي Eri ala edlun. İttikana beynen yev tenvine meyyizi hazif kir bu edlin. Tabi edlun eğer ya tembisu da ise bir edlin. Tamam. Var ya. Qalensin. Tamam. O ve kalensin. Aha. Kalensin ismi cinsi kalensuveti. Bele. Aslı kalen suvune. Kalen suvun. Tamam. Evet. Em çini çirkin, em kalba vavetkin biyayı, وضمته be kalen suyun, em kalba damirkin bi kesrit be kalen siyun, dameliya sakil em cih hazırdikin, be kalen sin, iltikana beyne yev tenviye em cih hazırdikin, be kalen su, kalen sin. Tamam. Bi hilafi kalen suetin, tamam mı? Yani kalen suetin kemehdudetin, Kemehdudetin. Divana nikada jî ewana tevî ku wê pêşiya wê dammeye û ew herekeliye qemehduetin divana nika vê î'la nika çênabe نم متطرفا نفسه Çünkü taraf değil. والمراد بهما ما لم يكن الواو فيه متطرفا Taraf değil. وبخلاف العين اها وبخلاف عيني كل عام الفعل مجا عين به بله او جي شنابه او يعني كاشي قد نابه أقدنا به قواباء خيالا كالقوباء أبا تبي قوة حركة لي ما قبل الضمية قلب واوي بتشتكي نافا وما قبل ما قبل ويجي ضم ويجي نافا كسته واو ويجي نافا يا. لو نم متطرف والدورش بله والخيلاء عيني بله خيلاء أو جي قلب يا إيه نافا بتشتكي وضم ويجي نافا كسره فلان نافا. ولا أثر للمادة الفاصلة في الجمع إلا في الإعراب. ولا أثر أسدنا للمادة الفاصلة أو الجمع. مدى فاصلة في الجمع دي جمعي دا جمع مذكرة دا إلا في الإعراب إلا دي إعراب دا أو يعني كذا أساس مادة هي وكي تشي وكي عتيين وجسيون اگر کو عتیون جسیون عتیون عتیون tamam mı? عتیونه عتی عتی جمع به عتو نا وزن فعولة يعني عتو فعول. عتو جسون عتوون عتوون جسيون عتوونه بل بل عتو جسوي اجتمعت الياء وسبق تحتها وسبقت الاولى والثاني الاولى لعبت ساكنه الواو يا في كلمة أصلية قلبت الواو يا ما وكسرت قبل يا مكسور ك اتي اتيون جسيون كن işte جريان كارد بي ولا أثر للمادة الفاصلة يعني في الجمع إلا في الإعراب إجا دمك دبا اتيونا إذا بحث واو عتو وجسوي يتكي هما إجا اعراب لفظيها من كي إعراب اللفظي ده دوي إعراب اللفظي ده جوير شيء جوير مادة ويرا اعتبار هي شوف حيث لا يبقى بعد قلب الواو ياء والضمة كسرة من باب أو قلب تنو أقدر أو إعراب در بل إعرابه يكون لفظيا كإعراب زيد شيء. ونحو نحوين نحوين شاذ شو يكون سيدا نعم سيدا ها نحو عتي وجسين بخلاف المفرد. He? بخلاف المفرد. يعني مفرد يوجد أو نايجة قلب كرن. نحو عتيين وجسين ونحو نحوين هي. ربما تنا بله ميزان. شاذ دبيجه. بخلاف المفرد. لا أو تشوي جيك دن سيدا. أو برياوي بخوينه برياوي ريزكي برياوي. ها؟ ريزكي قباص. يا عم تنا ولا أثر المادة الفاصلة في الجمع إلا في الإعرابي. نحو عتيين وجسيين. بخلاف المفرد. بخلاف المفرد. بخلاف المفرد. بخلاف المفرد. متى كنت مفرد دابا؟ عتيون وجسيين مفرد لا يقلب كرن بله. أكتنا يعني ولا أثر المادة الفاصلة في الجمع أسرتنا إلا في الإعرابي هي بخلاف المفرد المفرد ده دمك أثر هي. حتى عتوا كبيرا تبيجي عتوا تنابيجي قبناك بياي بله. قبناك ونحو نحوهن. إذا وقد تكسر الفاء سيدا للاتباع. وقد تكسر الفاء للاتباع فيقال عتيا جسيا. هم ده بنا تنن سيدا. إذا هو نحو نحو شاذ. بخلاف المفرد ونحو نحو ده كده يواد الشرح ده للاتباع فيقال عتي وجسي ونحو نحو. إذا ونحو نحوين شاذ. شاذ في جمع النحوين بمعنى الصحابي دوجه أو الجياتي. بلى. إنكم لا تنظرون في نحو كثيرة يعني في جهات كثيرة. شاذ كما شاذ لتصحيح الواو نحو واو دجي غدا إعلان النبي وأنا شرط القلب حاصلة فيه. طيب بلى بلى بلى. شرط قلبي تدا حاصلة وقلب النبي. چونكي قال لك نحيا. نحو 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 نحوي. ما قبل قلت نحوي وما قلب كرابي نحي وما اشتغل بكنا وتذي قرم إذا حيجي مكشول بكنا قلت نحي ياك من نحو قلت شاذ شاذ بلى بلى. وقد جاء دلغة عرب هاتية نحو معدي ومغزي كثيرا. قلب يا إيه يعني يعني قلب واوي كرنا بيا ويا إيه يعني دهم كرنا برواهاتية يعني كوكوي معدي الجوري خلاف قاعدة سيدا معدي هنا كثيرا. أساس قال معدون ومغزون باطنا. بلى. والقياس والقياس والواو. أني أني نواوي كرنا يا دام كرنا. لو نجم عجي. والقياس الواو. القياس الواو معدون ومغزون. بلى. بس يا سيدة. شو الدرس كيما؟ والتقلباني. والتقلباني همزة سبي أبي علال دخل سيدة. تمام. صبر.